شروع کناں گوں ہدائے پاکیں نام یاتا۔ امید کناں ہر کجا ہستے مارا چہ میار جل گندگے دراہ و ڈڈ و سلامت باتے۔ ادا بخش مرکزی شہرستان دشتیاری ایں، روستائے کالبر ایں، بہ درخواست ورزشکاراں ما اتکیں گزارش بگریں و اے روستائے توکا یا زمین فوتسال ہستیں۔ اشانی درخواست اشیں کہ اشانی زمین فوتبال آمادہ بی تاکہ ادا ورزش بکنن۔ چون ہم زانیں کہ ماہ مبارک رمضان نزدیک ایں، مئے ملکا شہرستان دشتیاری گیشتر جوان ماہ مبارک رمضان ورزش کنن و فوتبال کنن۔ اے گزارش گما اور ہمراہ ببیتن۔ اے زمین کہ جوانان واسطہ در نظر گرگ بیتا سال 84 بہ متراژ 45000 متر مربع کہ سال 84 تا الان ہچ اقدامی نبیتا، ولی متاسفانہ مرد پیسریگیں جوانان و دہیار شورای قبلی من خودن زحمت کشتا، اے زمین آمادہ اش کتا با ہزینہ وت، ہزینہ مردم، بہ کمک مردم۔ و ادارہ ورزش ہم کہ قول داتے تو بہ سال 90، سال 90 تا الان چی زمین کپتا ویلے۔ 16 سال ایں زیرساخت آمادہ ایں، بلے کار نبیت۔ من خواہشمند آں چہ مسئولان بالاتر کہ بیایں حداقل برای سطح، برای روستای کالبر کہ واقعاً زحمت کشتا، اے زحمت بہ ہدر مرونت و انگیزہ مردمان کہ گیشتر بکنن۔ چو شاید اگر اے زیرساخت آمادہ بی، شاید یک روستای دگہ ہم بتوانی بہ خیری یا زیرساخت دگہ آمادہ بکن و دل جوانان منطقہ را شاد بکن۔ جاہے کہ ادا مئے پشتا گندگی تی شما اے مسابقات ادا ایر بیتا، تورنمنٹ ایر بیتا، دور اطراف روستا مردم دشتیاری پیشن ہرچ کجا چہ اتکگ ادا مسابقات بیتا۔ بلے وقتی کہ مارا وعدہ داتگ کہ کسی زیربنا اڈ کنے، ما کائیں چمانے نصب کنے 11 نفرے، آ ٹیم من یاد ایں، منا 18 سال بیتا، من مجرد بیتگ، ہنی ماشاءاللہ منی چکا 8 سال ایں۔ ماشاءاللہ۔ بلے اے جاگہ اش ایں، ہنی قابل استفادہ نہ ایں نا، پیسر ما استفادہ کتا۔ وقتی کہ گوشتی زیربنا اڈ کنے، ما زیربنا اڈ کتا، ہنی اش ایں۔ ہنی دلوتان جاہیں، مردم اشتوکا شت نہ کنا، لیب کت نہ کنا۔ مئے درخواست مسئولاں چہ ہمیش کہ اشیا کمکے بررسی بکنے، بیا ادا بازین ماشاءاللہ دکہ زی مئے نمائندہ ہمے دا بیتا، چارتگی ہمے جاگہ، پیسریگی نمائندہ ہمے اتکا بیتا، مسئول ماشاءاللہ چارگا، درو آئیگا چارگا، بلے کمکے عمل کنے، جوان نجات بدی، یعنی جوان درو معتاد ترتگاں۔ شما انچو را جاہی ءَ رئے، شما گوشے جوان ورزشکار بہ بیاں، معتاد مہ بیاں، بیائے ہمے کار ءَ عملی بکنے۔ اے زمین ہم بائی وسعت کہ ہستیں اہدا بیتا از طرف اہالی روستا و جوانان ورزشکاران ادا۔ اشی توکا اے مجموعہ کہ بندگ بیتا، بعد چہ آئی سال 90 ءَ یک تفاہم نامے بیتا بین ادارہ ورزش و جوانان چابہار، قبلاً چابہار بیتا۔ درست۔ با دہیاری و شورا اسلامی کالبر کہ با کمک مردم و دہیاری یہ زیرساخت ادا آمادہ شتا برای چمن مصنوعی۔ بعد مکاتبات باز بیتا، حتی مدیر کل ہم اتکا بیتا گندگا، باز معاون وزیر ہم اتکا بیتا۔ ہمیں چند روز پیش ہم مئے نمائندہ محترم ہم اتکا دیتش۔ متاسفانہ اتفاق خاصی نہ کپت تا ای لحظہ، یعنی تنہا زمین یا تنہا زیرساخت آمادہ شہرستان دشتیاری ہمیں زیرساخت در کالبری۔ بلے منتواراں چہ شمارا کہ اے گزارش ءَ گوں ما ہور ہمراہ بیتگ۔ انشاءاللہ کہ مئے ورزشکار و عزیزانی کہ اے گزارش تہا ہبر کتے، مئے مسئول اشانی ہبراں گوش بداراں و اشانی واہگ و آرزواں اشاں برسیناں۔ چہ شما منتواراں، شمارا پہ اللہ سپار، ہر کجا ہستے اللہ گنجیں رحمتانی باہوٹتاں۔